ሰማንያን ሾመንተን ነጥብሓቴ ድምፂ ኤርትራ ካብ ከተማ ሃሊፋክስ ካናዳ ዝመሓላለፍ ዘሎ ቃለ መጠይቕ ናይ ሎም ምሸት ጋሻና ንኻልኣይ ግዜኡ ዝቐርብ ዘሎ ዶክተር ነጋ ወልደ ርፋኤል ክኸውን እዩ 88.1 FM CKD was a fair for your host is not today's discussion or interview will be part 2 with Dr. Nega Olderfile Kuran Samatna Dhanduqan Nihum Mejemaria Ni Waladi We Azmat Nai Kidane Johannes Wadi Filippo I mean Grmai Kidane Wadi Filippo Abza Halifu Somus Laza Arafa ፅንዓት ይሃብኩም ብሽመይን ብስም ሰማዕተይን ብዛዕባ ወዲ ፊሊፖ ብዙሕ ክዛረቦ ወይ ኣፍልጦ የብለይን ከም ኤርትራዊ መጠን ከም ኣርቲስት መጠን እፈልጦ ከምኡ ውን ኣብ ኢትዮጵያ ኣብ ዙላባር ክዘርፍ ከሎ ይዝከረኒ ብዙሓት ፈለጡ ብውሽጢ ውሽጢ ናይ ማሕበር ሸውዓተ ጀሚሩ ክሳዓብ ትገሊ ብዙሕ ከም ተቓለሰ ኣብ ወፃኢ ብዓዲ ጥልያን ኮይነ እውን ነተቓልፂ ፀጠው ከምዘይበሎ ዝምስክሩ ኣለዉ ኣነ ግን ብዙሕ ኣፍልጦ ስለ ዝብለ ኣብ ገጋ ንኸይኣቱ ንኩሎም ፎቶትን ቤተሰቡን ፅንዓት ሓኩም ብምባል ክድምድሞ ደስ የብልኒ ይቐኒየለ ዶክተር ነጋ ንኻልኣይ ግዜ ከዓ ኣብዚ ምቕራብ ከዓ ከምኡ ምስጋና ይቐርብ ኣነ እውን ከምኡ ምስጋና ይቐርብ የማን ከመይ ቀኒኻ ድሓን ኣማን እምበኣር ዝሓለፈ ኩሉ ኣብሪሕካ ገሊፅካ ኒርካ ክሳብ ሰማንያታት ገፅና ሕጂ ንኸይድ ኣለና እቲ ዝነበረ ብግልፂ ብዛዕባ ሕክምና ኹም ብዘያድልዎት ንሰለስቲኤን ዎ ናይ ሰለስቲኤን ውግኣት ካብ ናይ ጀፋ ወያነ ናይ ሻዕብያ ክመፁ ከለዉ ብዘይ ምድላው ትሕክምኹም ነበርኩም ኣብሪሕካልና እናትካ ትውልዲ ክሳብ መጨረሽኡን ሜዳ ከመይ ጌርካ ከምዝወፃእካ ቤተሰብካ ንድሕሪት ራሕርሕካ ዝኽሉ ብሪሕካልና ኢኻ ቅድሚ ኣነ ትሕቶ ካብቲ ናይ ዝሓለፈ ምእታ ወይ ምናልባት ኣብታ ዝሓለፈ ሰሙን ድረሳዕካዮ ነገር እንተዝኣሃልዩ ሕጂ ተዘክሮካ ክትገልፅ ትኽእል ኢኻ ይቐኒለይኣብቲ ናይ ትውልዲ ሓንቲ ረሳዕኹዋ ክብላዕ ዝደሊ ዓድላዩ ናይ ከውን ንኸውን ግን ኣይፊል ክብለለን ኢለ ዝኣምን ብዛዕባ ናይ ሓፃር ክትከውን ኣለዋ እዚኣ ዶክተር ነገፍርቂ ደቂቃ ሽም ናይ ብንዳቤ ብንዳቦኣን ናይ ዲኣን ስማት ገሊፀ ክታይሲ ብናይ እንዳ ኣቦይ ከዓ ኣድዩ ኣይሰመኹን ነይረ እሞ ኣድዩ ከዓ ይሕደጋ ገብረወልድ ትበሃል ድሓር ፈላሲት ኮይና ምስ ሰብኣ ተፈላለያ ድሓር ኣቦቦና ማለት እዩ ካልእ ተመርዒኡ ካልኦት ሰለስተ ከምዝወለደ እዚ ምጥቃስ ኣድላይ ኮይኑ ይስማዓኒ ካልእ ኣይዘት ኣብ ተስታይ ማኹም ገልፆ ኢና ማለት እዩ ማለት ሲ ኣብቲ ናይ ግዜ ቃልሲ ጉዕዞካ ገለ ዝረስዓካያ ነገራት ተሃልዩ ሓደ ነገር ኩላህና ክንኣምኖ ዘለና ኤርትራዊ ክበሃል ከሎ ብተግባሪ ኤርትራዊ ዝኸውን ንኢሳያስ ኣፈወርቂ ንሕና ካበይ ይምፃእ ብየ ንምፃእ ንዓና ዘርኢ ጉዳይ ኣይኮነን ተግባሩ ግን ካብ ናይ ኤርትራ ዝወፀ ሕማቅ ተግባራት ስለ ዝገብር ጥራይና ንቃወሙ ካብዚ ሓሊፉ ተሪ ግን ኤርትራዊ ክትርጎመሉ ወይ ክንተደኣ ኤርትራዊ ክበሃል ኮይኑ ብተግባሪ እዩ ብዙሓት ኤርትራውያን 7-8 ወለዶ ዝቆፅሩ እውን ምስ ተኸዳዒ መንግስቲ ኮይኖም ዝሰርሑ ሰባት ከም ነበሩ ንፈልጥ ኢና ስለዚ ኤርትራዊ ብተግባሩ እንተገምገምና ይሓይሽ ይብል እወ እቲ ናይ ትውልዲ ኢምፖርታንስ ንክንብ ኢለ ዘይኮንኩ ብሽም ኣብዚ ናይ ኣቦን ናይ ኣድን ኣብዚ ናይ ማትሪሞኒያል ኤን ፓትሪሞኒያል ክስተኣነ ዝኣምን ከም ዝኾንኩ ብክልቲኡ ወገን ይኣምን ከም ዝኾንኩ ንምግላፅ ዝኣክል እዩ ብንዳ ቦይ ጥራይ ሰንትናይ ብዘይ መግለፂ ንምፅራይ እዩ ካልእ ኣይኮነን ካልእ ዘረሳዕኽዎ ነገር እንተ ኣድልዩ ኣገስ ኣብ ክስተኣና በፂሕና ነርና ኣብ ናይ ሱዳን ገና ዛዕካን ግን ቅድሚ ኣለካ ሓተካ ዘሊ ሱዳን ከኣት ካለካ ሓንቲ ግን እንታይ ኢልካ ነርካ ንሕና ስምረት ክፍርስ ዝኽእለ ጀብሃ ኣትኪላ ስለ ዘይተዋግዒት እዩ
ሰራዊት ስለ ዘይትከለ ንሱ ከዓ እንኳ ዓትክልና ኣይተዋግአና ኣዋድ ዓፈረስ መውደቕና ነርና እቲ ጥቕሚ ንፀላኣይ ምኾነ ነይሩ ዝብል ቃል ሰዚርካ ነርካ ዓቀየ ነዚ ኣቁሩብ ዶ ከተብርሃ ትኽእል ኣስፋዕ ከተብላ ትኽእል ዶ ስለምንታይ ኩም ምበል ኢኻ እወ እንታይ ደኣ ኣዋር ኣፈረስ ይኸና ንወደቕ ነርና ስምረት ድሕሪ ዘይሰምር ኮይና እቲ ሰወራት መውፅ ኢና እቲ ቓልሲ ነቲ ኤርትራ ንምምፃእ እምበርነ ንሕድሕካ ንምውዳእ ኣይነበረ ዋዝ ሞስት ዲስኣፖንቲንግ ን ዳርከስት ሞመንት ኦፍ ኣወር ላይፍ ስለዚ ብዝኾነ ኣገባብ ጠጦ ክብል ነይርዎ ሰራዊት ጀብሃን ምን መሪሕነት ጀብሃን ዊን ይብል ፎር ሞስት ፓርት ኣብ ስምረት እዮም ዝኣምኑ ነይሮም ስምረት እዩ ዝጨራሕ ነይሩ እቲ ዝነበረ ስሎጋንን ስምዒትን ክሳብታ ድሮ ህዝባዊ ግንባር ኣብ ልዕሊ ጀብሃ እቲ ምስ ወያነ ተሓባቢሮም ውግእ ክሳብ ዝኣወጁሉ ኣዋን ክሳብታ ድሮዋ ናይ ስምረት መንፈስ እዩ ክሳብቲ ድሩ ትዘክተ ኮንካ ኢለካ ካብተን ሰለስተ ብሪጌዳት ክልተ ሓናፈጣት ሓሲቡ ዝነበረተን ክልተ ንሳሕል ከይደን እቲ ሓንቲ ህዝባዊ ግንባር ምስዳድ ምስ ጀመሩ እቲ ስደት ተባሂሉ ታሳልሰይቲ ተቐሪባ ነራ ኣይከደትን ግን ቶታሊ ህዝባዊ ግንባር ኣይሰደዱን ምክንያቱ ኣብ ካሊእ እዮም ነይሮም ካብ ምስ ኤርትራዊት ሓርነታዊት ናሽናሊስ ሙቭመንት ዝኾነት ጀብሃ ወይ ከዓ ተጋሉ ሓርነት ኣብ ክንዲ ምስኣ ስምረት ጌርካ ኣብ 78 ክውዳእ ዝነበሩ ሕጂን ኣብ 81 ኣብ ክንዲ ምውድኡ ኢትዮጵያዊት ሰውራ ምቅስቃስ ዝኾነት ምስ ወያነ ብወያነ ቢሮም ግሪን ላይት ኣውሂቦም ብወያነ ተኸብኪብና ሱዳን ኣሲራ እቲ ውግእ ኣትኪልካ ምውድዱ ኣይተረኣየንን ኣይረኣየንን ዋላይ ንሬትሮ ስፐክ ክትሪኦ ከለካዊን that's how it should have ended because ከምቲ ዝበልክዎ ኣዋድ ቃፈረስ መወዳቕና the loss would have been great ፀላእ ጥራሕ እዩ ክጥቀም ነይሩ ገዛ ዓይነፂ ፀላእ ክጥቀም ነይሩ ክትብል ከለኻስ ንሕና ኣብ መንጎ ምስተፋለስና ጥኢት ኮይተከሰውን ወፃኢ ፀላእ መፅኦ ክሕዘና ክእል ሰራ ክጠፍእ ክእል ነይሩ ኣፀቢቕ ሰራ ምተዳኸመ እዛ ግንበራት ኣዝዮም ተዳኸሙ ኣንድ እቲ ናፅነት ኣብ ክንዲ 91 ዝመፀ ካልእ ግዜ ዝመፀ ነይሩ ማለት እዩ ዋላዊ ሽዑ እንተመፀ ድሕር ብዙሕ ሓሰያ እዩ ክመፅእ ነይሩ ዋይ ሞር ሎስ እቲ ሓደዊን ቱ ሜኒ ሰው ሞር ዘይተቃተልና ሞር ዘይተጣፍኣና ሞር ደም ዘይፈሰሰ ኣይትብልን ኢኻ ኣብ ጀጋ እየተገይሩ it could have been done a different way again and again za amna ba ana ab 78 ku dani wo ab 78 ze modiu bahandi ne ku da asle ze na jaha sa mujib mitfa min line nay ana za amna lo again bfilay sa yas kull shab timrihnat fanya hriolna na khati gimbar sarawi izba gimbar hjun into khone ኣብ ድሕሪ ሻዕቢያ ኣብ ድሕሪ እቲ ጅግና ታሪክ ዝሰርሐ ሰራዊት ህዝባዊ ግንባር ኣብ ድሕሪዩ ተሓብዩ እዩ ናምስሉ ዘብል ዘሎ እምበር ስምዒትን ተግባራትን ዕላማታት እቲ ሾርት ሬንጅ ፕላን ሮን ሎንግ ሬንጅ ፕላን ናይ ብፍላይ ናይ ኢሳያስ እንታይ ከም ዝነበረ ካብ ሓደ እንታይ ማዕለያ ዘይብሉ ኤቪደንስስ እዩ ዘሎ ዕላሙኡ ኣብ ናፅነት ኤርትራ ንናፅነት ኤርትራ ከም ስተት ስራ ዝጥቀመሉ ነይሩ ግድን ናይ ናፅነት ክመፅእ ከም ዝነበሮ ድሓር ግን እቲ ናይ ምዕዋስ ዕላማ ካብ ቀደም እዩ ነይሩ ኣብ መወዳእታን ብብዙሕ ተራእዩ ግን ክብርን ሞገስን ይብፅሐ እዮም ነቶም ኣብ መሪሕነት ናይ ሻዕብያውን ዝነበሩ ኣብዮም ሞ እንደ ኣበይዎ እዩ ኣብ ክሳይ ዝመፀ እቲ ኣብታ መሪሕነት ብዘይምንባሩ ጀኔራል መስፍን ሓጎስ ደውንጊኡ ድሓር ዝነገሮ ተፈታው ብምንባሩ ኣብቲ ሰራዊት
ምናልባት ደኾኑ ሱራይብል ኢሉ ውዱ ዘረባ ተቃውሞም ተወዲዩ ዝተባህለ ዘረባ ኢሉ ናይ ሽግግር መንግስቲ ምስ ወያነ ንዘራረብ ኣለና ክንዘራረብ ኢና ክብሎ ከሎ ሂወዝ ሻክት ድሓሪ ድሒሩ እዩ መስፈን ሓጎስ ነዛ ምስጢራዊ ሲዋ እቶም ተኣሺሮም ሂወቶም ዘጥፍኡን ዝተሰውኡላ መሪሕነት ዝነበሩ ውን ካብ ናተይ እምነት ታፕ ናሽናል ሲክረሲ ኢሎም ብሃገራዊ ክሕደት ንኸይክሰስ ነዛ ምስጢር እዚኣ ሒዞም ከይዶም ተሰውኦም። ንሱ ግን ብናሽናል ትሪዝን ከሲሱ ወንጂሉ የእሚኑ ንኸጥፍኦም ድሕር ኣይበለን። ከም ኣዘራርባኻ መስፍን ሓጎስ ድሓር ይውፅእ እዋ ማለት እዛ ዘረባ እዚኣ ዘውፅአ ሕጂ ኣብ ስደት ምስ መፀ እዩ ተደኣ ብሰራዊት ፍቱ ነይሩ ኮይኑ ሓይሊ ነይርዎ ከም ዝበሃል ሓይሊ ነይርዎ ኮይኑ እዛ ነገር እዚኣ ገና ቅድሚ ነፃነት እንዳተዘርበት ከላ ስለምንታይ ሽዑ ተቃዊሙ ብረትኡ ዘይልዓል እንታይ ይመስለካ? ሕጂ ድሕር ማያ በዓቲ መፅዮ ከምዚ ኢለ ነይረ እንተበለ እንታይ እዩ ትርጉም ክህበና? ወል እንታይ ዘርእካ ሕጂ ውን ንዝበልኮ ኩሎም ሕጂ ውን ካብዞም ዝወፅኦም ዘለው ን ሕጂ ንዓንዲ ብርሃን ስለዝኣምነሉ እንተበልካ ከም ታፕ ናሽናል ሲክሬት ገይሮም እዮም ዝወስድዎ ከም ንብፆቶም ከም ምሓል ብቱሪዝን ከክስሶ ንዝኽእል ነገር ከውፁ ከለዉ ፀላእውን ክፈልጥ የብሉን ኢትዮጵያውያን ክፈልጥ የብላን እዚ ምስጢር እዚ ዘሕፍሮም ውን ኮይኑ ስለዝተሰምዖም እምበር ከቃልዕዎ ክእሉ ነይሮም ሞር ተደማፅነት ምረኸቡ ነይሮም ኣብቶም ሰባት ሰብኣይ እዚ ኣብ ናፅነት ናይ ኤርትራ ንግዜ ይኣምን ነይሩ እዩ ግን ከም ስቴፕ እዩ ተጠቂምሉ ኣብ መወዳእቱ ሬቮሉሽነሪ ይበሎ እዚ ሂ ዋዝ ናት ጀስት ኣ ክሊን ፒር ናሽናሊስት ኣይኮነን ንኢሳያስ ሓውሲ ሬቮሉሽነሪ ቦርደር ንዑ ትርጉም የብሉን ንኢፒኤልኤፍ ከም ሓንቲ ውድብ ናይ ኢትዮጵያ ዓላት ገይሩ እዩ ዝርያ ከምኡ ገይሩ እዩ ክሳብ ሕጂ ከምኡ ገይሩ እዩ ዝርያ ዛስዋ ሂዝ ኣጌንስ ቦርደር ሂሉክ ሂ ፕሪቴንድድ ቱ ቢ ሂ ዋዝ ፎር ደ ቦርደር ንቦርደር ኢሉ ደም ከም ዘፋሰሰ እዮም ሰ ንቦርደር ኢሉ ይኮነን ናይ ባድመ ውግእ ደም ዝተፋሰሰ እቲ ቦርደር ንክፈርስ እዩ እቲ ቦርደር ንኸይህሉ እዩ ዝተባለሰ different aspect. Now, እዚ ተፈሊየ ዓይነት ኣረኣያ እንዲ ፖሲብል ትኸ ኣለዎ ኣብ ንድሕሪት ክመልሰካ እንተኮይነ ተጋዳላይ ናይ ህዝባዊ ግንባር ናይ ጀብሃ ስምረት እዩ ዝኣመን ነይሩ የስ ሙሉእ ስምረት እያ ትብል ነይራ ናይ ጀብሃ ዕላማ ስሙር ግንባር ኖ ስሙር ግንባር ሻዕብያ ትብሎ ነይራ ስምረት ንሕና ኢና ንደልዮ ነርና ስሙር ግንባር ግን ሻዕብያ ግዜያዊ ስለ ዝኾነ ስጋ ዓንስታት ተላደል ነቲ ስሙር ግንባር ተኣምነሉ ነይራ ሕጂ ንሕና እቲ ሻዕብያ ስሙር ግንባር ኢላ ነቲ ሙሉእ ስምረት እንዳነፀገቶ ከላ ስለምንታይ እዩ እቲ ተጋዳላይ ናይ ጀብሃ ኣብታ ሓንጎሉ ስምረት ጥራይ ዝብል ዝነበረ እቲ ጀብሃ ኣሻዕብያ ትነፅጎ ዝነበረት ናይ ስሙር ግንባር ደይርድኦ ነይሩ ኮይኑ ድዩ ወይስ ካልእ ምክንያት ነይሩ ወይ ይመስለካ? ሕቶካ ፀቢያ እንተተረድያ ቢትን ስምረትን ስሙር ግንባር ስሙር ግንባርን ስሙር ግንባር ወዝና ባድ እኮ ስሙር ግንባር እኮ ኣይተራኸበን ንኣፋ ኣትብሎ ነራ ተጀሚሩ ነይሩ እንድዩ ከም ዝገለፅካያ ከም ንፈልጦ ሩ ግን ኣይወዳእቶ እድነት ክቅፅሎ ኣይነበረትን ማለት ኮይ ኖ ንስ ኮንኩን ትሕተይ ዘሎ ዋይ እዮም ናይ ጀብሃ ተጋድቶ ኩሎም ስምረት ጥራይ ዝብሉ ነይሮም ስምረት ኣይደሊን እየ እናበለት ከላ ሻዕብያ ዋይ ዌል ቢካዝ ዛትስ ደ ኦንሊ ቲንግ ውሕስነት ክህልዎ ዝኽእል እቲ ፊቸር ናይ ኤርትራ ከም ሃገር ሰላማዊት ሃገር ዴሞክራስያዊት ሃገር ኮይና ክትነብር እትኽእል ንሱ ጥራይ ብምንባሩ እዩ እዚ ሓቂ ናይ ኢሳያስ ኣብ ስምረት ዘይምእማኑ ከምዝብለካ ዲስኮንሲደሪንግ ነቲ ውድብ ይኹን ነቲ ዕላምኡ ኣብዶብ ዘይብሉ ምስ ኢትዮጵያ ሃዊስካ እንተተካኢሉን ምስተን ካልኦት ዝዓበየ ክስታ እዩ ነይርዎ ሂወዝ ሞር ኦፍ ሬቮሉሽነሪ ክልተ ዓይነት ኣረኣያ እንዲ ዘሎ ሓደ
كم ريفولوشنري غير كاتري سي ا تشاينا هيدو ناي ماويزم كستاي اوف كورس بزحات جايك فوتوني مزتا كنقول نحاد ماشيا شفت هذا لو نعدي خوجنا عدي خطف بلا ناي ماويزم تمسي تو كومونست كوينو كم زلها جايلون بزحات قام خلو اليوم جن كلتا فيرجن يزالو حالة زبالكو يجي he is nobody هذا ولا هيو هذا ما فيها هيو عدقت فزنا ولا هيو سمعت ناي ناي مريحنة ناي ممرح ناي قارة ناي زلو نبينا خونة نسيت خونة عبتيو كان تدلي نقاوري نخال اي كونة زبالة رأي الله خارقة of course giving him the benefit of the doubt ناي زكات زي سبعي زي قوي ناي كومنزم رأي على حلو ومبر maybe as a communist a border we amnen abhadinet na ethiopia za amnen eventually etanatnet na gedin tmetse selezona natnet na ertra zitemor koze the hard hero as a second to plan b mis ethiopia hadinet zitemor koze za amnen khomun ti أحد ناي شاين أمبسادر أم ناي حد جوناي فورت أم ناي مثلاً يا بسمرة داسة تيوزم ناي أمريكا أمبسادر إبري جوناي فورت كستاي قبرون ديوم بعلي قبرون ديوم سأكي وان كستاح قبرون لون سجميني رخوون he expressed how angry he was at the dang تي dang جاي جوان ديوم دولوس ناي شاين يحرماو زنبرة كميجرو خمزقيرة نحن نحن political structure political policy نحن نحن حاليو نحن نحن economic free market دارغا كمزا أمن ديرو لويتو نحن نحن معاو زنبري highly complete centralized هنا national economy نجلن تحيسو أبكال مؤيارو إسايات is not happy about that so نتايلو تي نحن نحن ambassador Isaias is exercising and believing exactly of all the things that we don't do. You see, Adlai Iconen is in Kira Lenaina, Aregitzer Ashi, Zizewa, he's a Udu Israelna, Srata, Sukhavna, is good as now, Nandra, he's a complete control zone, national economy. I'm not a loss, gay guys. إلهم إلو شو أبجل استزاربو زراهو الله. So we can give him the benefit of the doubt. تحنت انت ها؟ بتوم بتشوفوا أمر حنا تنورو الناس قاومو زي ناي ناس الناس إيرترا كومبرومايز خونا يكون زيلك عايز حساب زي خن تايل خبرنا خهداكيو كبروها لو كقالعو لونيروم عي قالعون عفسران شو ممكن نازلنا تيرترا خمس النيرو يو سمرت انت الزنبر but he preferred he knew جبهة would not be up for that جبهة هي نحنتي كابيتيب كان خسف اللي بوردرا خسانة تفر تقال الزنبرة تعدي نناي تي سوفرينتي ناي ايثيوبيا تحيسا بوردر ايثيوبيا تحيسا عدي سابع كتاتو عيم زي حسابي عيم حسابتو international movement with a mandate to liberate Eritrea from the foreign invasion الى التامن ان ايثيوبيا that's not how Isaias says it ابسو عن شو مونتن وياني ناي مورال حلاف اللي تسمعوهم there was a time سومالي اختور خلا تاتو زبالو جزينيرو because ايثيوبيا اندات اورد السنك ام نتلاعين اي ونسا اوراري وانا نتسرعات زدخ من تخونة the same thing EPRP actuality نسومال كونينوما نتسي تقبرو زنبارات انفجن غير same thing Isaiah Aswin, I think he did not want to push at that time. Ne, so man to work on Ethiopia and the Derg to work on Ethiopia for Allah Habzul, after humanity,
دي كنات أسمرا عكا ديكلير مقوار يزكا النيرو كامو خمسون أي وي يعني خمي شو كاو سمعي تسمي بوجي خدف زيدي لي إذا بيرا من السوى يعني خوين كابي شو كان بتاو ديش زحاشة خاب عنتي ناي إرسرا ناشنالس موغمنت غونت وقعها مو بناي وطا حيدي بناي ويانت عين أوكيها كام نريت أوسيخا كام نريت أوسيخا ديز حجيش All this is because of his borderless حدنتي أمثلت نوري ترعيخا ترعيخا كاب حجي كاب لومي جميرو كاب لومي در حجي در حجي very important در حجي زي كيوبيان زي اير سران كلتا يوزبل It's they felicity you are as Ashari whatever word he used. Yeah. Important, yeah. If he didn't say that, picture of Muhale. Mayazu, come his busy, as we Ethiopian, Ethiopia, and Tabal could come his Bihamakal, come had Arab Shihadim, any Arabi, Hibble, no, and Tabal, Hunt Abron, Arabi, Hadim and Gibson, the same thing. Kulum Haga, Yarab Hadiz Boylam, they are about 26 nations. Okay, I'm not Ethiopian. Come his V. I'm not going to come Ethiopian. Until come his V. Didn't get that there enough. Kitzibel, yeah. It's a car hygiene in you, Nuvarugan. Savaktaan, yeah. Kitzibel has been here, my marriage. Car hygiene in you, again. Had. When Malena Hulkalo, it shows unison in all its aspects. So, بزح استبحرنا لون. تي كم زبلك يا خاتي نحنا نسق نسق نا ايديولوجي هجي مليسون سيل حلول لزول. عبتيد السوق جز مسالو بزعبان اي نيس افريكا ملو بوردر نس اخونا لو هبل كله. دحري تمليسو دي سو على لو دا اخوين مرتي جمير زترفي نيرو امونغو تانزانيا اوغاندا كينيا ايست افريكان كومونيكيشن لنفتيرن نوح كيس انحاء افريسونيين. أعطوا إساس ميسيو تمليسو خعرزو خلاي كولنمو بزوح زربات زربون السو ويزو سو على تزبير ترى بزوح يسو للنيو تمليسي الكابة حادي أخطري أخوال لهم مزيه جيد سرحو زلو قدات كتزامو دوه الله با إذا أحب قدم ديهم نير حاسو مخام بلا يترفيني هامو سبع الله خان مالتي إجين بار أبتي قدائنا نخنا أتو تسعان شعاتين دقاتو ديو كنات تجميرو أبتي سخاخت أتوه الله هون أبتي تكون كل ذهون قطعات نيكونات عدها أتخا الحكم النا تمديبك كبهواشات تمديبك سرح ليرك بخمي تدفئكم وصيهم دحر موسى أخم كي خمي كنيرو وين أتي أوطات أنا كم زبلك أفتعوان كي أتي زنبر ناي مرحنة الكيار وينيري أتي الرأيو عملهاتو بنتفتو زدنغ إبراهيم محمد علي إيو عبومبر كوينو نتي وقز مرحة أبطاوان تي أبطانا وقز يواني كيسو إيو تشيني أحمد ناصر وجست فيغا وان حنتي نتو يكايدو عينا بران حدث مرحة نتا تفتيرا تانا يتي أبطي ليبر كلهم ليبر بارتي أبني رمجن أبطي ليبر بارتي ني إبراهيم محمد علي زمرحو يا خايرة جمسي سراوي تسميو كان مكتبين كوينو كان زيت كلون فاليتو حيلي فراستريت كم جنرورة سراوي تستوعيلو شفوف بزخونة عقباب بزح ما حكيتي بزي قلو عقباب it could have been really worse بشفوف عقباب يميرو بانستيو من اسياتنا صباح يخونوا على حيل مريح يخونوا بشوفوا على الجواب بسكانيا
ርእሲ ኣብ ዶብ ሱዳንን ኣብ ሱዳንን ከምዝኣቱ ተገይሩ ኢት ዋዝ ባድ ሓደ ሰምዑ ዝነበርካ ሕጂን ዓይ ዘጋጥመኒ ዝነበረ ኣሕዋትኩም እንዲኦም ዘይተቐበልዎም ናበይ ተሃድሙ ናበይ ዝጎዩ ዝብል ዘረባታት ክትሰምዕ ቅር ዝብል እዩ። እቲ ሓደ ዶ ይነበርና ና ኣብ ሓደ ዕላማ ንካለት ከምዘይነበርና ገለ ምስለካ ኤኒወይ ካብ ፍራስትሬሽን ዝኣክል ብዙሓት ምህዳምና ምፃናን ዘይደግፉ ነይሮም እዮም እንተዝፈቱ ዘይፀልዑ ነይሮም እዮም ዋድሓር ከዓ ያው ተበታቴና ተፈላለዩ እንዳ እምበር መወዳእትኡ እዚ ኣብ ናይ ሳድም ኮይኖም እቶም ሳድም ና ክልተዳ ተመቂሎም በር መወዳእቱ ዝኣተዉ ናብ ህዝባዊ ግንባሩ ተሰሊፎም ዝተቃለሱ ኣብናትነት ንስፈራ ዝኣተዉ ግን ኣለዉ እዮም። ሶ ኣብቲ ጉዕዞ ናይ ክስታይ ዝኸፍአ ክኾን ይኽእል ነይሩ ድምፁ እዚ ነይሩ የክብለካ ዝኽእል ምክንያቱ እቲ ሲቪል ኣካል እትዋጋዕ ዘይክእል ኣካል ንድሕሪ ግንባር እንዳተወስደ ብዙሕ ሓሳያ ዳርጋ ኣይነበረን። ብዓብዩ ግን እታ ኤርትራዊት ሃገራዊት ሰውራዊት ውድብ ብናይ ወፃ ብናይ ኢትዮጵያ ሃይሊ ወያነ ተወቂዓ ሱዳን ክትኣቱ ፀሊም ታሪክ ግንቲ ናተይ ሕቶ ኣብየት ከየድ ሎምሽካ ክፍሊ ሕክምና ኣዋፃፃኹም ከመይ ይሩ ኤኩፕመንት ነይሩኩም ቁርቢ ውሓድ ብዛሕ ንዑ ንድሕሪ ዝዳሕዝሕኩም ሞዲኹም ክዝኩም ወይስ ካልእ ዕላማ ነይሩ ኢሉ ኣብኮረኮን ተሃዳይ ምሳእትኹም ዝገበርኩም ነገራት ኣለሉ እቲ ሃዋሻይት ዝነበረ ኣቐድም ኣቢሉ ትውግእ ናይ ሕድሕድ ጅምር ከብል ዳርጋ ናብ ማማን እያዩ ማማን ከዓ ኣብ ሱዳን እዩ ነይሩ ኦሬዲ እቲ ሕክምና ናይ ሴንትራል ሆስፒታል ኣብ ሴት ዝኾነ ቦታ እዩ ነሩ ኣብ ማማን እቲ ኣብ ቅድመ ግንባር ዝነበርና ድሓር ኣነ ናብ ሰሜናዊ ግንባር ከይደ ስለ ዝነበርኩ ንሱታት ጥራይ እዩ ኣብ ነሬት ኤርትራ ነይሩ ድሓር ከዓ ከምዚ ከካ እንዳተዋግእካ እንዳሃደምካ ቁስላትካ እንዳሓከምካ እዩ ነይሩ ኣይገስ ኣይ ዋዝ ሪሊ ሀርት ኣብ ምንታይ ኣብ ላይ ዘይኮነ ምድሪ ከዓ ቲና ከመይ ጌርካ እዩ ዝገሮ ኣብ ዝብል ክስታይ ምሰኒ ኣእምሮካ እዚ ሻት ኦፍ ይገብሮ ንሓደ ሓደ ሜሞሪ ሶ ዳርጋ ክሳብ ሱዳን ገለ ንኣቱ ኮረኮን ንኣቱ ዳርጋ ን ሱዳን ክሳብ ዝኣቱ ሲ ኢት ፌልት ላይክ ኣይ ዋዝ ስሊፕ ኣይ ዋክድ እዚ ስሊፕ ዋክ ብትኩሰይ ወክ ከም ዝገበርኩ እዩ ዘለኒ ሜሞሪ ብጣዕሚ ቀዝዩ ሕጅ ኣበየናይ ቦታታት ዓሪፍና እንታይ ጌርና ኣበየና ዓዲ ሓዲርና እንታይ ጌርና እንታይ ጌርና እቲ ኣእምሮ ከዓ ዝዓፅ ወዩ ሻይን ኦፍ ገብሮ እዩ ዳዝና ወነ ሪመምበር ኣሜዚንግ ናይ ክንደይ ኣዋርሒ እዩ ግን ኣይ ዶን ሃብ ማች ሜሞሪ እቲ ናይ ብዙሕ ዓመታት ናይ 2ልተ3ለስተ ዓመታት ታሪክ ኣብ ሓንጎልካ ኣብትነትካ ዳታበ ይሰፊሩ ከሎ ነታለዩ እቲ ኣብ ግዜ ትን ብሎክ ጌርካ እዩ ሜሞሪ ኢምፓክት ፈጢሩልካ ማለት እዩ ዋይ ዋድ ሳምበዲ ሊቭ ዓዱ እሞ ሓዳሩ እንደዙ እንደለመዝ ሓዲዙ ውፅኡ እሞ ፀላ ከውፅእ ናፅነት ከርኢ ኢሉ ዝወፀ ኣካል ንሓዊ ክወቅዕ ኣነ ዓድንጎ ንሻዕብያ ክዋጋእ ንሻዕብያ ሰራዊት ክወቅዕ ዝወፅ ኣካል ኣይክህሉን እዩ ኣምሽ ሰምቲንግ ብዝዋ ግንባር ክንዲስ ዝተዓሱ ክህሉ እዮም እንድኸም ኢሎም ሲ ኣይኮኑን ወፅኦም ተጋሉ ሓርነት ኤርትራን ዘለዉ ተጋደልቲ ክወቅዕ ወፅኤ ዘሎ ክወፅየ ንበረካ እዩ ዝወፅ ተጋዳላይ ዝዋ ግንባር ይህሉ ኢለ ኣይግምትን እየ እሞ ከዓ ምስ ሓንቲ ሓይሊ ናይ ኢትዮጵያ ኮይንካ ንክትወቅዕ ንሓይልካ ሜሞሪ ጥራይ ብዝከኣል መጠን ፅፍፍ ዝበለ ብ ለስ
again less zone gudat mogdaati bizgibro agbab بصفت إنا واسينا يخلو لتالوه it could have been worse مالتي but one death was too many بحوكا ناي صلاعي بيقاس بي مساحام زكالة زلونة اتنت نحن سألكا زوت تقالا صح حايلين تقالا صحين حوخا نحبوها نختكاتل نزيخ مرقس كم بسكال جير كخطوص دو نيسايات عالو حستاي نين حال ترى ناشناليت good iconic so I'm with the Kurt Franka I think Jelha was a pure I don't know revolutionary because they never had Harari to write for them you don't have to be a revolutionary and the Hanna Tarn to respect it satirical country alama national movement to liberate the country to liberate the nation EU Nehru the Nains Wagenbar the full line of Isaiah was beyond the border way above that way but now so that's why it cost us all that now jebha the nationalist trail ka dem dim kan khat kayf ka etina social democracy agabab ka amira buzhte taqamitun li kam znatatkum la amselana hakamna baldan khal zgoworto معبلنا نايت مرتوخ ونحر الشعيخون أبارك أزغبورت أقلخت ريخ الله كابسي ناشناليزم حاليفهم أب سوشال ديموكراسي قسم قعزخم نبوري إذا رغاق سألك نوية تنعي سوشاليست السرعة تدعي ما تلوم وذو قعزات اللنيا كل حدستاتنا أخيباتاتنا كله بينكو مثل سوشاليست السرعة مثل أي يمن سوشاليست السرعة مثل أي عراق مثل أي بعض بارتي والسوشاليست كو ولا ناي سيريا ولا ناي إيرا ولا ناي كلن كو سوشاليست ثقافتين سوشاليست أبمرار حاني إذا كان إيران إيران السود صبوع الناس وغساته سنيرا but it never meant to revolutionize the Eritrean society Eritrean culture Eritrean state إذي سرنا تقلل إذن ناي إيرتراو بحريات ناي ملوات revolutionize ناي مقبار بحريات أي نورا أي نورا أقوى بعدها ناسي زنورا ناسي زولو ناسي تجزبز غور علون انتاين نتون إرتراوي عزبلون بعضلون حيمانوتون نايم العقاب قلبي أتتاي نيرا أنلايك ناي إسباو جنبار أفكوس خدوخو لخط عمون كل لخطي عمز قورو and that's why زي بطين إس جنبرا زي ب بجهوفا زي مقبالهم زمتها all this is atheism at إيران مثال but they cannot say against religion enough ما يكونون مقبالين زي كلهم منهم تايتا بس إذا خم بس إذا قف زي بقول حيمان وتنجمر هيكا بجهوفا تجمعرو ده حد بنتة ده حد تحدثو ده حد كتب يخ ده حد كده until he hit the real patriarch of Nai Orthodox كسابة من نفسوز وتعقن تجنزي هاي كله صنيرو عب حبر سباوي النواب كان يجفها نتينا حبر سباوي هيوت ناي إرثرا نتي تاريخهم بحالون كخبرن نعو كمعرقن كعقوبن يسعر نيرو حد اسلاما يجفها انت ديليو 5 سنس ديكسة قدغال نيري Okay. I'm not Mukhbar. Saying Bar it was part of the whole thing. I was Wagenberg and Reha. This is like he says, Nutum Zorobom Aslam Kaman. Aslam Zismom. Baharatum Khalid is on Ethan. Aslam alone, you remember Bennett Reagan. So, Shikara they take me. I'll call they said to Sama into it after you. Is he called Kofi as the Burasman at all? He would not. Is he Hazarawi? ناي هايمانو شكون ناي كالتشر مجمسات ملواتو like any communist وانا economically كمزي فالفاس على كمبوليا تقبره يتقبر زي مساوا يمبرساتي غاب عشر تحد مساوا نوسا تمدبا كانوا يبقى عباطوان رايس بلانتيشن يلو نزغل مهور نزغل ورد ختمان كمزي قيل تقبره ونبرها خاوتو في الجرعي كوران that's how it ended up so you can give him the benefit of the doubt. It's halai. No, it's just Islam is going to have 10 days. Islam is going to.
part of it. No, CIA is killed in Europe. Can you station Tarahim? Never. No. Walam to Allah Taala Kasa. The Arab George Bilu Iran. Iran have never done you. Tarahim will not kill you. But again, see. Thank you, Ratu. You totalitarian. How un Zagbar Bahariatun is up China. Hayu. Javan China after Donkala. نبرتي لامبر ماي كومونست سرعات اب ايرتران متكال اي نبر بعد صابين بعد ادريس غلاديوس اب بعد بيروت وجعكم تقولوا تسبيهم نتي ماي كومونست ذا ريد بوك اوف ماو تتقبلهم يحدقوهم يوم نيرهم يقدوريهم ينددوا نيرهم ما يفلتن كن نميدا حزوم خمزي افيهم زهروهم نيرهم اسايس بعد رمضان محمد نور probably didn't mean to do but honestly delete my job and khamalun and press the khumulu ilom can't hold on for you Isaiah Gun, I think it stuck to his mind and he might have used it the wrong way had you tried and police agayra avela nisu gun Ertran tagirwa mukhan khusa khusa ikhaz khullu ni Ertran. He's killing it. He's so frustrated. After referendum, since then he's frustrated. It took him so long. Referendum win after once he tried Kamzidele. بزوحات هجي ندابر هاي تخيزولو بعلا نرجع شو تفجعي بعلا نساي مكونن بعلا جس نيم دم نيم قولو بعلا برامن نرجع يقولو عالجا عاسو إيساياس ييتيوبيان متفاق فرن قوان دي فرلوكو ناي إيرتراس أسيشن كمان نتري فرن دم زهو خوم ويانا يوم زهو خدي كهازيو إيلا ما يكونون ويانا from the beginning فلتهم يرام يفلتو جن عفاوتيهم يسايك هو شيء تدرلي نحن هنا نفل يزلنا خبرك كل يوم because أفخالي زبيتي فيها كوكو عيهم طبعا بلنا زي كرهوني كوكو عني الحركة وطبعا ميتيوبيا عنك كفلتيهم يسايك كده كفو يوم ناتهم سبكم زنبرة all this time it was their man inside كم زنبرة كفلتيهم بس ويعني succeeded in making him look like a monster when in fact he was working in Snaikipia and in Huwasa. Grim, Haji Kassala Atiha? Bidhari Akhamay? Yeah, Kassala Atiha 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 one of the things doing Darga Tadbiqa is the No, it's Manga Tadbiqa for me or Kassala Atiha Atiha عصبيه زي تبره لامباري نحيزنا دارجا دحرقتينا خينا عم من قدي نشينا سلمات عب زي راتل سنيك راتل سنيك انتاي بعد بتقولين عن تكمل بحاله في الاثنين عم تروه فايبريت قبر من قبر ترى دم تقبره مو على كل شيء جبن هان تونن هان تاي قبرني تمن جن يفرهمو يتنقطع نزلخو خيتربصن خيتبلون خيتربصن الغسله يترايزبلي ايران ايون علي كم زلوت مبرحسن ستايبلن هانتر فلزي كون اي فرحانا دارغا قروب سنديدنا منغدنا حيزنا خيدنا افخنتي نشتي غزا ملوتش دلو لوتش كونت مبرحتي غلا I don't even remember if it was an electric light or as you know, I had a certain one about our guys who's hard to say this, right? So it's how I know what company is in a book to fadil, to fadil how the urban khadil, urban khadil to go to Hong Kong, to go to evil I the current now to the rimar, to the rimar to the rimar, to the rimar to the border, to the police to the rimar, to the rimar تنزيلنا هنا مهيد للهنا هنا قليل للهنا كسلا عتينا نعادروب من قدي ياب كسلا عندنا هنا تغتاما شكير حقو يرهو كدن حجي يحواتكم من ديومنا بيت حد مزيت قبلوهم يلو الناس اللي زنقر عبت مهدامنا
بزي أنت تقيم يلاه كمان عاح ذاك ما يبينا قالنا قريلو تزاريبو something تزاري effect ترى يعني حجي كي تحزن نفريه يعد من ذا اللغو وعد هذي ما بسوداني هذا لنا وهونو سألنا عن دور لخمان تايبلنا إذا ترى كي بلن خي تعنا وصلنا إذا من قد يزد لنيرة he didn't so كينا بكسرة هذا عملتي عبجوم عبد أتو خلو عرفتو سيدة من نخبسة ديبة بعلتي بيتي مس دكتا نخطوات خوينو كوات سيلا ووات يعني را نخسرا سجيرا يعني را اوكي سو زماي وين نتميرو اي ملتس من جيرو تي سوالسي بعلت بيتي كاب عدو اي كيتيا بيتا زماي وين the same thing سو ابكسالا يمهار نيرو اكسنا يو ان مسو عاريسة كانوا يو أرنج كويه إنه بنتا أخيرة قال خمان عايز كرنا ناس تبع عالتي في جنب رتو بكشم الجيربا ما يركض جكم وخيرنا مسوا مسبي تسوي ترى خيرة it's funny I don't even remember exactly how I got there ترى نسدرا هنزر حبكم ترى أبو أبتي red red cross نايسيز red cross كلينيك ينيرو بعد بيتي اوريد عمل ديرا الله عمل كده نسان حق ديني سبها لنكالي خوم ايركاوش نرس مانيش مخا اماني ايش اماني ايلا يكونن ما جادا جس فرقال نيمنا مسؤو خينهم بناس درجة شرح نبرة ابقرين الكوينو انا خم كم حكيم أو قصيرهمني كنت صرح جميرنا حدراي أو حد القنفس نيرنا بعد بيتو نسمن أو تحكم حدراي حدراي صح أو فجي مني يمثلني أو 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 تناي سويز ريد كروس ما يحكم منا منبري لهم صرح لنا جزا أو نبرنا بعد بيتو أو تكلينيك مسبع البيتي تصرح سلز نظرك أو كانت أهو عقايش نايز خل الجبهة سجرة بوبيلو إذا حلف عفتي أوف زغنا في ساعات الجرام سنتات طلع نزي قايش تقبل أبو إذا حلف it was heavy it was interesting but it was heavy so تحكمنا أوروبا أفريد الكوينو هيفي نيرو كبير نيرو مالتي بزعمات تفيجي كامت كل إذا حمم كل حمومي كل مال نرسي نايسنا أمرو سجامات على أو تبو فرحنا قبطة عاليسنا إيزبل نتحكم منا أوراق فحبنا كابتز بوزولو قنزبونا واسينا قلينا إنبيشن نايمة دكة صور عراسي كنزهلوها جيرنا دك ريد كروس نيرون دحريق دك نورويجان مسيوم طبعا يرون ماليسي بو بلنا ناي مستلاتنا ناي ناب أميركا ناي ممتع جيرنا مسيناني ملكة عبكسالة حريزة قات أماني ناي سدت حما عنات من قسمت يخبارك اللون السودان بزيس كقبر كلها ايتوبيا يرتراوي ريفيوجي شربلت كتحق دمع اللوعة قفوا قفيفهم عبقالة ما أثر كم زوت نحلقة it was that bad I don't know ناز عبقزي خاخو من تنيرو أقمت كم سودان أنا عسير سلستة مع التيز فلتة كم سودان قريت صلع هو هجر كمان إلا أوكي هلاك يو يا سو أبكسلا نزنا أي رفيجستان تستاي زي ناي سيتلمنت نزنا أي من تاس سيتلمنت أو خير كأحد من قبل أبجدار مسكنا من قسط مسيو لا تبعلو قفا قفا نرو أنا يقولتنا نودي ودي كوي أب ميدانيرو مسايسي تماري خو عينو توقيو دحروقو خين كاسد بخير مش عادة سدي دومو سالو فاكنا يروم سأمسي سدي دومو ناب سودان نسي نساي نعوين كحكم إليه أو هدلو انقرب وتادرات قفا جيرو ما تاين باسا عنو ديو بخلا كم قفص بحار
وين من جل جل خكات عقلقو انتينتين خجلت سايكبل حدا تهويهو يدوس ما يكذب في المثني عين ترارون في عتيرة فيبة تجاجر هذا اللي هاي له حتى خاله أخشر ماشيو تايوان زما تجري لو سايكل كله في تاسيرة أو شيء حكيم زول نيرم ساي في مسألة تاي غير تحكيتو سلام تاعنا يو تاجر أو سلام تاعين زاد في عتين سلام تاعين تقبيله لا أبغي أعرف خلاص كنينا هذا مني أنا نفسي محرو شامبل زبلوز نبرد ناي سكيورتي تاع تروست تاع ناز نبره وتادر ناي كوماند سلاز نبره ايثيوبيا غير خيت غوو على السودان زوخ اليوم في كونسل ديال كشغرو اليوم بكاب نبان نعو بوط زوت على منجدي مستمنا اي ان تزراريبه ويزن ويك كاب كسال الحمد لله صوخي مستدراري مثلا ديغو متي دحار جسم جا ميت تسوي دو خنبرو دار شامبل يا بره شم يرس دهن جن مسوصا سخا مسوصا مسوصا هو سليتنا بحق رستاجين جورو سليتنا انا على عمتي بعد بيتين كنا ناكل طعامهم من America Messina, the Swiss Air, Abakan Sharif Naha, TWA, Auckland, Yachasena, Savage Law. Okay, EG. Well, September, let's say exactly 37 years ago. كي أبدا أني شتى كثرات ذلك أنا المعامل دك أي سبتين كل سنتين كل تعامل كبر عادي مكان سخام ريح كاهد كامل دي ويس علمي ما حد جلس نيركا نتعال كان يركا مسلكا أو هل تعامل ديرو أحد عامل خدمي خدمي أو أفسودان صنع ريح حد جلس نيركا أفسودان أوكي أفسودان مثلا السودانية السجيرة نبركو لهم بحنسا أخم سجيركم أبترفي دي كامبة سارح ليرا أبتر كلينيك عامل سارح سلازي إني سدات كموت أرلهم ذي حدش سدات نبذي حدش عالم قن كلهم بحباري خمسي هم مالش هو بحادة مسينا alright كوران سمعتنا عيرين 0.1 CKDU وصفري تريا زرب تاريخ ووتو تاريخ قرلي مس دكتور نقا والرفايرين انزارار زلنا كابز حالفنا حتون رئيتون عخوم كنهب بده رئيو انتدعا حتون رئيتون زهار ليوخا ابتهجي حدش قال تزكاية دلو قسنا كناتو إنا ماليسيو كول أس 494-902-494-2487
ኤርትራ እቲ ሰምዖ ዘለኹም ድምፂ ብታሕትን ብሰማይን ብመሬትን እንዳተቃፀለ እዩ ነፃነት ኤርትራ እምፅኡ እሞ ነዚ እንዳፈለጡ ነዚ እንዳረኣያ ከዓ ሸፋቱ ይብሉና 88.1 ድምፂ ኤርትራ ቃለ መጠይቅ ምስ ዶክተር ንጋወል ርፋል ሕቶም ርኢቶም ካብ ደንጎኹም ኣብቲ ጉዳይና ክንኣቱ መደወሊ ናይ መእተዊ 902-494-2487 ደውልኩም ብቐጥታ ምስ ዶክተር ነጋ ወለ ርፋኤል ክትረኸቡ ትኽእሉ ኢኹም እምበኣር ሕጂ ኦኬ ሃይ መን ክብል ኣብላይ እንድላ ኣነ ተክለ ደዊልካ ግን ኣይመልስካያ እኒሃው ካብ ሰብ ካብ ሳዕንካ ሓንቲ ገለ ርኢቶ ክህብ ዶ ያ ውህድ ኦኬ ታንክ ዩ ዶክተር ነጋ እቲ ሻምበ ዝበልካዮ ኮማንድስ ኣይኮነና ምስለኒ ፖሊስ ኦርኬስትራ ኣብ ኣስመራ ዝነበረ ናይ ፖሊስ ባንድ ዝነበረ ኮይኑ ይስማዓኒ ነጋ ሰምዓ ኣለካ ዶ እወ ሰምዓካ ኣለኹ ሓቅካ ፖሊስ ዝነበር ኮማንድ ሽሙቲ ዝክሮ ዶ ዋይ ስክሮን እየ ኩሉ ግዜ ግን ዝረክቦ ኣብ ሳንዲጎ እየ ነይሩ ሳንዲጎ ከይድኸልኣብታ ሃዋሻይት ናይ ፀጥታ ኣብ ነፋሪት ክትመፅእ ከላ ተሓረካት መምኑዕ ኢሉ ብማይክሮፎን ዘጠንቀቐና ዝነበረ ሳንዲጎ ኣብ ዘቅርብ ግዜ ኮ እዩ ዓሪፉ መዓንደ ከዘሓክረካ ደልየ ዶክተር ነጋ ዝክሪ ትኾንካ ነፈርቲ ተሚገለ ክመፃእ ከለዋ ኣንታ ውድስ እንድሕ ጆሶ ገሪኦም ዝወፅ ነሮም ዝክር ትኾንካ ጆሶ ገዲኦም ቆረቃት ገዲኦም ገነታ ኣታ ውድስ ሰበይቲ ሪኤካ ኣሉኩዋታ በዓል ፃዕዳ ተባሃገለ ሕጂ መስሓቅ ነይሩ ዋላ ዚ ኣሜሪካ እውን ዝክሩ ነርና እውዝ ብጣዕሚ ካብቶም ንሃዋሻይድ ብፀጥታ ብሰላም ገይሩ ዝሓዛ ፍሉጥ እዩ ነይሩ ማለት እየ ኣብታ ናይ ካብሚካኤል ድሽሙ ክልፈካኣነ ብሻምበል እየ ዝፈልጦ ሻምበል ገብረ ሚካኤል ኦኬ ስማ ኣብ ጀብሃ ኮ ሽም ናይ ኣቦይ ተሓት ዓቢ ተሓት ሰው ኣይደኖ ሻምብርከምዝኮነእቲ ኣደሮብ ዝበልካዮ እቲ ኣደሮብ ኣበይ ከም ዘሎ ኣብ ሳንዲጎ ድ ዘሎ እዎ ረኪበ ነረ ኣብ ሓደ መርዓ ተራኪብና ኣብ ፊኒክስ እዩ ዘሎ እወ ብዛዕባ ካልእ ናይ ዕሊልና ብዛዕባ ናይ ሃይላንድ ሎውላንድ ገለ ሌለ ኣነካሱታት ኣይቃወሞን ብዛዕባታት ተዛሪብና ደሓን ከም ዘሎ ናይ ቤተሰብ ገለ ገለ ዕሊልና ብወዲእሞ ኮንፍራንስ ገብሮ ኣይ ዘለኹን ብቲ ቦታ ጅዝዩን ሰዓትን ኣይነበረ ሓንሳ እሞ ኣብ ብላይ ነእትካ ዘለኹ መን ክብል ፅበ ዘለካ ድራ ሕድራይ ትፅበና ኦኬ ጎድ ቀፂል ተክሊልካእንታይ ክብለካ ዘለየ ዶክተር ነጋሕ ኣደሮ ኣነ ፀቡ ይፈልጦ እንዴ ምስ ኣደም ገሽር ዝነበረ ገለምታት ኣደርቲ ዝገርመኒ ግን ንዓይ ካብቶም ደቂ መታሕት ዝበሃሉ ካብቶም ምሁራት ሓደ ዝነበረ ኮይኑ ግን ኣብ 76 ገለ ወይሃብ ቁሩብሲ ከም ኣይድያ ነይርና ማለት እዩ ኣብቲ ኣብ ልዕሊ ደቂ ከበርታ ዝነበሩ ናይ ረኣየ ኣብ ናይ ሕጂ ኣብ ኮንፍሊክት ክኣት ደሊኒየ ግን ሰምዓን እውን ህሉ ገለስ ርኢና ኣለና ማለት እዩ ኣብ ካልእ ንሱ ኣብኡ ገዲፈ ግን ኣብቲ ሓንቲ ሕጂ ከም ሕቶ ክሓተካ ኣብ ጀባ ሓሙሽተ ግዜ ምስ ጋድ ፍቀ ነይሩ ይብልካ እቶም ናይ ክርስትያን ዝነበሩ ኸ ናይ ከምዚ ናይ ጸሎት ወይ ገለመታ ክብሉ ናይ ግእዝቶ ድገብሩ ምተፈቐ ዘሎ ይብልካ ትሓስብ ዶ ከም ተኸልከሉ ስለዘይፈልጥ ናይ ሃይማኖት እምነት
ملو خمسة من غيره فلد كم دخل كل أي فلد فلذي my assumption is yes من ما يقول كل من هانتي sort of joke كمان اللامسني كم أحد أحسب دوري يوم مثلا لوزي عشرة عشرة زي سان فرانسيسكو ذلو نتوف على شيء بيني بس سان كله حرفه كسر دوري يوم I don't know. I'm gonna go with you. How you do? Can I Christina? Zmilka, nagar. Tagage, hey, gage. I don't know. Hamzi, but ma, I'm dealing with a girl. Ilu maslami. So, I don't think. So, I'm saying, man, right. And I'm going to bring you the cellar. No, I'm not going to bring you. We know that I never am. አብራሃ ሆንካ ትሜዳ ሆንካ አላህማን ለም ዑቃብናቱ መሰላችን ተብለሉ ግዜ አይኮነ ዶክተር ነጋ ለሐነውህ ከከርና ታና መስልምና ሃይማኖት አብዝኾነ ይኹም ቦታ አብዝኾነ ይኹም ሰዓት አብራ ይኹን ጫካ ይኹን ክሶግዱ ናታቶም እምነቱ እዝቦኸ ምናልባት አሜዳ ሆሞ ገብሩ ሊሩም ኮነ ሊም ናይ ክርስትና ግን ገዛ ሰርዕካ ሆም ባልዩ أبتوش تميدا ها قزا سرحكا هو تولا يتخلني عمنات وقدر تصيفة قدلهم نزي أهجي كاليفورنيا تفلتا قدر لا تكخوينا دي ها حتيتكا Oh no no I mean you know أبسي أبسي ناي حيمانات إيكواليتي خمزي نظري فلتك أبسي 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 دليني You know كدانا قلت مجيا بموسر رتو مجيا عند عاتخا أمسقاد مجحي متراب وقصد خلو بتناي أنا فلتا فعها مشين دقيمة وشك سجد أو تقسلوا you know أجيفي الوا السريلان الوا سجس النظرة you know قنا قات عم خونا يتسوان أبزيزات سبابي كهذا خرم هاتيو but anyhow أفتي سيحاتو قدو قديفة أفتانا ي تاخب لك دكتورنا قا أبتيفي ذات حوري انتربو في قبر كله أبتيفي ذات سوزرلان دقل ذلا اتناي سناي 1978 شحنت شعات نسو عاشو منتظر تقبل ناياك ومتاز متحاد ليبر بارتي ناجبها اما راح يعانيرو كتماتات كان حزي ناقبل قولو اي تسامع اللون جيزيو ايكونا نيدبل نيرو ينو اجي نامنت ولا شعو السو كم زولو ولا كالو كم زولو بلتيشان افتقي ذيتي ناسنا وتعاني ان تدخون كم ذا حجي لك سومالي لاند ناس اوتين ايلوم ثلاثة حجرات واحد فلتوز اللو كوينا مترفة نيرا دولو اللو أبيع بزحات فلتيشان كو انزل اللو كم يرخي بك هذي ويأي تسامع الله نو هاي تسامع الله هاي تسامع الله زولا كاس عصنا راح يسكا ناس الناس كاك تبوشك لها زخال عكا اي تسلون جي خطقال الشيخة دقبش خلو خايم زيد كفوخا خلو يوم it's like any other diplomatic مخانون يرو ناي وقع مخانن متخاننة تيتيتي عين شعو يوم عرر مصرهت ناي سوفيت حي الخيمة تخلو من عقاد زخال اللي we did not need to wait ናይ ሶቪየት አርሚዝ መጽ ናይ ሶማሉ ግጥጥ ዘብ አይነበረናን ናይ ሞራል ግዴታ ነይሩ ኖ ዋን ከዚ ገብረ እርግ ኢትዮጵያ ሳድና ሀገርና እንዲያ ሶማል ነው አጣሎ ከሚ ገርና እንሕና መልስ ብዙሃን ወቃ ካምባል ተኮይኑ ሀደ ነገር ከዚ ኮይኑ ግን አፍቶዋንቲ ክትብካ ክትካል አዋጅ ክትባል ይካል ነይሩ I don't agree with that. نزحج زلو خونتات كله نمتعام. Yeah, whatever has happened, it had to happen. It's the best thing that has happened. نمر Okay. All right. حد رأيك أبتاد زارواز نوركو خمال لألكم دويل كمسليني؟ أولا. Okay. تخليتو تا. نالبات نخطي عام تنكف لزوها. زنطا. إتي إنها كمثل تخلى زول بعلو زم بعلو دعمل يسوم بري كريستيان سني أبي تخشان ويا بقول له خوينا ويا مصلح دوبر نيرام جن أسلام عملهم حمش إيش بيشتغي زي الناس يقول له خم ذكروا خاني نسلتنا أم ميدان زفاف دنيرام بزح كله ما يكون جن نمثال أبونا قبل سو قبل هي ما تحبرتي داويت في زواتي
نقه تسيو أبتحت قرب كوين دوريتي دق النير ولا حد الطعام وصليلا كمون طلوت نيرهم بعد ذي شكرا يسعبي أضغطلو أب كارنشين لسون داويتو نقون غو داويتو ميدابو نيرهم على ستهم زدالي إثناء ثاني عسيرا زلكانك طبع لها بعدو سلا زنقررنا إثي سنعان أربعتين يوتي تفقدوا مسرائيل أنا هما هيمان اثنين سجلي له أبرر هبوط عوسيو مست مستنوي حكوماتو اليوم حرنا إللي نجرنا إذا صار طلع نيرم وأنا بعلي كوب كمان أتأخي وأنا جرمه حجتي نسو ده يكون تدا حري من غاز ما تخلو كان نجر نيرن لي إتي سايقين فوق نيرو على مسرسيان ولا أنا سايق بعد تطم مقود قام تقدلتي في قدم قال سرعت أنا خبطهم زطم أوكي ما لتي نودة أميرة حجتي إتي تايز بحالات إتي زما صنع ورا دحرين نبين ومن قدتات نيرو إتي ناي أب في الله يبوطا دراوبي صعفتين قلن بخيز زنا ورا لي دل الحال لقرات نيرو حجتي ناي أب دكتور نقاها من لس أبطا أبتح توخ أنا أتقرب كاي تؤتو نبدأ مسناي كده مسناي كاليفورنيا نعم من الله سريع جليب كم اقتعت ويحا تنات كحتو بقدي اقتعت ويحا هو نسا نتخلصين ايتي اختي زي نيرو ديو يفكت مصطفى قدر نيرو مليس كاي اللعاوة نتحف قدسهم زنبو زي داويتهم زنبو كريسيانو من البات تخلي رأيهم النيرو خوون لا سمع عندو ناز كنا كان دو سمع افتيق زي افتيق زي خنك عرس كولنا هايمانو درقا شنو سمع عنده شو هاي مرتنا فناس قاحج هاي مرتنا تفينا له شنو أفتكر يا تي honestly أفتكر politics تي أو نبر بفلت من إستيز نبر انتهي حتى تبونيرو ناتناي ناي حبرة تسب انتهي بإنجليش ن communism idea إنيرنا حتى سبنا لذي هاي مرتنا فالي نبرون أفتكر يا تي جين بس هاي مرتنا بخلت وجهنا نرينا ما يتينا نكون مبالي تمام ذكرني تصدقي قبل عدل بس أنت عارض له ديرس أنت نتا بروضة ما تكون سوء تقرأ مثلاً دروية أكيبو حيوانات وجن عالية أفكادني بس يعني اللي خلاك سكاب حج تدنسنا عدنا ولا نفترن زين فلت عدنا ما أدري يوم بخوم يا حجي تسبسي أبتي حيوانات بنبرو الرأي فول ينيرو ده حيوانات ينيرو تانكي سزمنا ي I would have done small thing and I am out come to learn. I don't know. Thank you. You know. All right. Thank you. Thank you. I am out. كم لوبو أخذ ذلك بكادي ذلخوسي مصحف كتفحص مخال كادو أب هواشاوي بزحته مقرض ذلوي هواشاوي حنتي نادينا تاريخ ذلوي you know يعني بزحسب كم هواشاوي فلسطينكا نامنت بساعات حقايمون نيرو منعهم كل أذار ما تأخذ بكادي لي نيجب هذا نبرو حايم كن ديك يا زغورو لوجين تاريخه ما تصحبن التاريخ حجبت أبتدع أهم تهازلو على إبراهيم إبراهيم كيانات فتحة إبراهيم كيانات لكا أجاي نجاشة لكا قالوا أتون كله ها كل يوم جينا بعد هواشين تدخل كا أبع الورد أي ورد بيزن برا بعد بعد الماس بعد نجستي بعد ممر فقارو بعد ورد بهالشاي قالوا أتنا فارماس نبرو نوزيهم كلهم زيهم كم تاريخ ني هواشين تاريخ كا مصحف كتمزقب كتحز مقال كادو تاريخ نديو كالد ما يتم قعد نغورو بتزرع خيا سكيات بتزرع خابي جوك مسوق تحصل تكليخا لما تما نور حييم نذيكات كتحز مقال كادو ازي اود حنكا alright thank you دكتور نغا كم تبعو وي مقال كاد رازي كونس حاسب كات فلدو كوم زعما سر حسابات هالكادو مقال زي مقال كالعامي
እው ባዓሚ ዩ ናይ ጃሃ ባዓሚ ዩ ናይ ታውስታ ድራይ ኮነሲ ስትሩት ባለሃ ተኸለ እቲ ኣበቦቱ ዝግበር ዝነበረ ኣብ ብሪጌዳት ዝግበር ዝነበረ ተኣኻኺቡን ድዩ ታሪክ ጀብሃ ዝኸውን የስ ናይ ሃዋሻዊትን ርእሱ ዝኸኣለ ታሪክ መፅሓፍ ኣድላይ እዩ ክንሰቦ ዘለዎ እዩ መሓሰብናሉ ዝበሩን መተሓሽጋዕ ሕጂ ዝሓሰብኩምዎ የለን ግዜኡ ግዜ ኣይፍቀት እዚ ዘለናዮ ዝተረገምና ኮይና ዓዲ ዝገበርና ኮይና ናይ 30 ዓመት ስቡኣትና ብክብሪ ኤቨሪ ጁን 20 ክንድንዝክር ካልእ 20,000 ስቡኣት ተወሲኮሞም ናይ ባድመ ዳስወውያ ጅራ ናይ ላምባዱ ሳዶ ናይትዶ ናይትዶ ክትብል ኣብ ርእሲ ርእሲ ካልእ ፀገማት እንዳተወሰኮ ኣብኡ ኣየርከብኣብ ኢትዮጵያ ዓድዋ ብዙመስ ዝቀደም ዝክበር ነይሩ ድሕሪኡ ናይ መንግስቱ መፅኡ ናይ ካልእ ተክብር ድሓ መፅኡ ካልእ ተክብር ድሕሪኡ ናይ ካልእ መፅኡ ወያነ ተተውሉ ተክብር ብሓደ ነቲ ሓደ እንዳፀቅጦ እንዳደምተሶ ይከይትለ ዘሎ ነቲ እወ ዝበልካዮ ታሪክ ብቀሊሉ ደቂቅ ዝኮነ ታሪካ ተፃሒፉ ዓብ ታሪክ ምፅሓፍ ዝከኣለሉ ግዜ ዝሕሰበሉ ግዜ ኣንተፈጥረን ኣብ ጠጠው ነብላ ድሓን ሕድረ ንኪ ነዊሕ ምፅባይካ ተክለ ዝበላ ነጋ ክትፅሕፍ ትኽእልን ፈርዓን ኢኻ ፍሉጥ እንታይ ዝበሃል ምክንያቱ ብርትዕ ተመክሮ ስለ ዘለካ ንሳኻ ከዓኒ ኣብርሃን ናሃለ ዶ ከማኻ ምሕረት ኣላ ዚ ሓካይም ዝነበርኩም ንግስቲ ላ በዓል ቅድስቲ ኣለዋ ኣሪዞና በዓል ገነት ኣለዋ ደንቨር ብዙሓት ኢኹም ዘለኹም ኣብዚ ሓቂ ተክለስኒ መዓት ታሪክ ዘለዎ ዋላቶም ዝተማሃሩ ኣብ ሜላ ተማሂሮም ክንደይ ጀጋኑ ዘድሕኑ ዝነበሩ ከማን ዘገርም ታሪክ ዝገበሩ ተዝጥቀስ ፅቡቅ ነይሩ እቲ ታሪክ ግን ክኸይድ ኣለዎ ባህላየ እዛ ነጋ ዝበልካያ ካልእ ነገር ዓብሊልና ወይ ዕብልለና ኣሎ ታሪክ ስለ ዝኾነ ግን እቲ ታሪክ እንዳፅሓፍና ያቶም ዘለና እንዳሕር ደይከድና ተወጊኑ ክነብር ክእል እዩ ከምዚ ሕጂ ዝፅሓፍ ዘሎ መፅሓፍ ገሊእ ንሕና ዝገበርና የወግእ ብካልእ ከም ተገብረ ገይሮም ተፃሒፉ ዘሎ መፅሓፍ ብጣዕሚ ዘሕርቕ ከምኡታት ኣሎሞ እቲ ታሪክና እንዳፅሓፍና ስዋኣትና እንዳዝከርና ውጋት ሓርነትና እዚ ዋላ እዚኦም ከምዚ ናይ ቬተራንስ ምንቅስቃሳት እንዳዝከርና ክንከይድ ከሎና እቲ ዝሓሸ ኮይኑ ይስምዓኒ ተክለ እንድሕር ኣሎ ከዓኒ ተክለ እታ መፅሓፍ ረክበ ኣለኹ እቲ ካልእ ኣብታ ናይ ነጋ ዶ ክውስኽ ዓይነቲ መፅሓፍ ኢካ ረኪበያ ትብል ዘላ መፅሓፍ ኣሎ ተክለ ዝደለያ ናይ ኢብራሂም ማሕመድ ዓሊ መፅሓፍ ብጣዕሚ ፅቡቅ መፅሓፍ እያ ገለ ቁሩብ ረኪበ ኣለኹ ማለት እዩ ተክለ ደልዋ ነይሩ ክህቦ እየ ማለት እዩ እዚ ኣብቲ ናይ ኣብቲ ናይ ነጋ እንዴት እንታይ ዝበሃል ናይ ነጋ ታሪክ ከምዚ ተክለ ዝበሎ ብዙሕ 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 ነገር ስለ ዝኾነ ሱዳን ሰኣተና ከዓ ብሓደ ከንቸሎ ነርና ማለት እዩ ንዓይ ኳ ፀኒሕካኒ ኢኻ ኣነ ኮንኩን ብድሕሪኻ ንሳይ ኮንካ ብድሕሪ መፅ ፀኒሕካኒ ኢኻ ግን ኣብኡ ዋላ ኣብኡ ዋላ ኣብቲ ከሽመልግርባ ከለና እቲ ተርእዮ ዝነበርካ ናይ ተቆፂሩ ዝሰርሕ ሓኪም ጥራሕ ዘይኮነ ልክ ሓንቲ ሜዳ ዝነበርካዮ ከም ናይ ተጋዳላይ ስራሕ ኦን ሚድል ኦፍ ናይት ሓደሓደ ግዜ ዝከረኒ ኣነ የማነ ዘማይን ብድሕሪኻ ከይድና ማለት እዩ ኦን ሚድል ኦፍ ናይት ርሕቕ ዝበለ ቦታ ተፀዊዑ ሓንቲ ሰበይቲ ሕርሲያ ምስ ተታሒዛ ቸክ ገይርዋ ምስኡ በፂሕና መፅና ስቲል ኣብኡ ደገ ከሎ ከማን ውፉይ ከም ዝነበረ ዘብል ዝምስክረሉ ዘለኹ ከምቲ ዝበሎ ከዓኒ ብዙሕ ሰብ ንሱዳን ክከይድ ንካርቱም ክከይድ ካብ ከሰላ ሽግር ይስእን ተስሪሕ ምውፃእ ኣብቲ ንሕና ዘለናዮ ክስታይ በተን ናይ ሱ ዝሕክምናታት ዝመፃ መምህር ናይ መምህር በረካቱን ነረን ዝመፃ መካይን እንዳመናኣቱ ኣብ ገዛውትና ይፈልጦምይፈልጦምእቱ ውፅእ ዝብሉ ኣለዎ ኣብ ላይ ንእትየካ ዘለኹም ኒ ሰላም ናፅዓነ ዶቶር ትጥዕም ዶቶር ኢሃ እወየ ክፅበየለካ ዛረብ ስለ ዘሎ ሓይለ ኣሚን ሕድራይ ተፀበየና ኣንተ ወይ ኣብያትኒ ኮይነ እያ ንበር ኣታ ኣቲኻ ወፅ እትየካ ነረ ናይ ሰማዕካዮን ኣነ ሱቅ ኢለ ዘለበረወፅ ዝኾነ ኮይኑ ድሓን ሕድራይ ይወዶ እሞ ብድሕሪኡ ክትኣቱ ኖ ኣብኡ ፅናሕ ኣብዛ ዘለኻ እያ
Okay, go ahead, Hadray. انتي كبيله ولا ابتي دقون توفاينتنا يزن شعو مثنا جبهه مفنقال مثنا برت قال الله يكون حزبي ابو نايمن غشا زيبلنا حنصام دانا قبل حنصام كيدانون سديتو بعد بيتو ننقب طعم لقاص سبيع بكا افريزا ناي فاميلي خاطر حد يكون نزخنا زمت ساقايش مقبل كل لاي كوين نيرو بدو حريهم من بعد نقام سكتكم بطعمي برتئنا نير دهار عبتي ناي ان سرحكو عني اذا ناي تسرح كستايات كعني بزو عدل نيرنا بدو حريهاتي مير ناي ناي غرباخ عني عركنا خوينو ده نعخاطك كهيلين فور برغات انا بطعم بحنصاب نمسي نيرنا زل ناي تسرحات كارتون زوست ندابلنا قن عبتي فاجس قن ده سرحنا يون نسيز ما تحلفنا بره الزخوين النير مالتي سلازي نقاسني وعلى سكال حجيني فلتكا تي زقبر كايو أصواتو وعلى بدقو تيخا وعلى حجيز قبرو ذلها عبنا قركم مهانو كم تتخلز بولو همان أب عوان كتاب متحف كتبطح كم تقايتنا زعمن زي ما بقص كم تا نازبال كايد ما ناي عبي تبابين يابونا ود فليبو بطعمي يا موزيكانا بطايد بحان بزوح تاريخ ذا اللو ايو خالو السباطة طبيعون زو تنتنونا قرتا زمو تقمي تبهم يروم هناتو يزيب حربين ياسر ميبي يتبارخ زيادة انا هقول صوخ اقول هو وين ود فليبو يتبارخ فولتو بزعو تعلو دي كثمران فولتو بموزيكان ناي محبر شعاتين من كفاقاساتن تا بوليس اوركسترا تبهان لقزار سام ستلا عقبي تكوينوم تلاقوا قبل التفكيد اللون زم كلهم بعالين وسون بعالقلم ترين قبل نبرة أفلتوا قبل أنا أبوي أخي قبل أوكي anyway صنعت لها بوم تدربت نروح من السماء وارسو alright thank you حدراي دكتور منقسم hello دكتور نجا نعاقب على السلام لكم أتا عندوي ترسي سمعي يا مخنياتو زا تليفون عبدك جسل زرنوك وقروب عبيع سمينيرا انتايلو مثلكا دكتر نقا اسيك زي درقي حيلة الله تزوار قولو في درقي مجمرك زي في واتهدرا وطرعت ناي توقع سنوغور اللو بزيسي شعو تسامعينا واتهدرا وحيلي نحن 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 دكتور نكا سمعان نحن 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 درج نحن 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 عبد نحن نحن درج سوفيت نحن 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 No, I think I can cut a deal in the near Eritrea, obviously, and Hamushanun as Akhus Nira. Now, Utumur Kutras, let's out trade the last good bit here is there of the Lusso Anchor. Oh, homeless in the near Sharasai and a legend and a hand has up to ولا تسمع عن شمونتان يقوم ولا تسمع عن حموشتان وتهدر حيلي في صورة إريتا تأويتو نيريتا بملئتا في زنان يرغان دون قومسي مشجرنا نيرو بحلايا نتي تنعقوا معنات نتي وحسن نتي نقبر له نتي وتهدر حيلي عاترنا وعوتنا إريتا معنات سلام انت عيدا لان كنت انا كتانيتي إذا جي زولكم ريح خلنا تم تفون قوة نالبا في التاريخ جدنا نايكوك يا نايني تفرنا التاريخ وي سيد سيد فوت بقى التاريخ مشان عار إلى يو نذكر خل ناي لما ناي درعته كابزن كابزن كشاعر يفو درعته زخنة كومي عتاد قال لي لايك وين حجنا ريح خلنا في نفسنا وي كينج دوم نايكوك يا أشد كاري مخانو نتي جزيتي حدا عبلا لزقونة بالي بايمانوت طبونا تحكا سبا سنا عمرو وزتا سلزنا بره دي ناشناليزمون زيتا ودبه ان شاء الله made in Ethiopia ناشناليزم سلزنا بره
من ألبات مساتهم زي ناي بوليتيكا هلخ حزوهم وي زي تعدنا دليت معلتيو تعانا المضبط نفايح بحري المحاد مقاتلوا نيرون فوق حجيقن تسيز حالة بتيس عن حالة فقبرع عوفتن بيت داقن حنصر بيت داقمي سلامن تاين تيلنا مجمريا اتها إتوبيا تفهل انتاي كمي جيرا إتوبيا خمزخونت كمي جيرا خزن خزن تاها خيبا عدد سيت بوت خمزخونت نسون بتعن فراجايل بخونه خمزخونه بزعجن ريو زدنا ناي جهيرات من تسعات ناي بنيرات تسعين ريو لنا كلازي إذا حجزت لها إتوبيا تتها شعو جزية زنبارت إتوبيا تفعل عليها سلزخونا من ألبات نعانا لسنة سنة مالت بوت هادرا وحي زرخدنا لنو حساب كشجرنا يخوون غيرو بحالا يعني حجيقن من رسالة إيطوبيا أزيو أزيو أشجار خنطات إتنا تا فابريكيشن لكا همزي كابزن كابزن قطات إنكا كمزي بولكو ناي لما ناي بالرؤطو نسا نسرسة حجر مخانا نهل تاريخ نقرنا اللو خلو نقر نريق لنا بعيننا هم بشبتي تلازي كابزي زحيش زحيشي بيت داقم دخون اللو مخنياتون بو مخنيات مخنيات بيدي ما يابي توبيا زنبارز سداسنة منشرة معون سلسقانة حجر ايخان نحضو شفنشاح كنتع جميرو ازن ريض بلرايز سلازي انا بخوم موسوس بو بحلاي ايخان يالي Thank you Dr. Mangusab. دكتور منگساب حانتی هفته مهورات اب هاگرنا اب ارتفاع جمیر زمهر نبره اب ساوز افریقا اب جرمن اب کلو نتا عربی زمهر نبره اب ابزون اب کانادا خی طرفه جهاب امریکا از کبزلو او بحاونا ایو امس اگزی بزعبا هایر ایدیکیشن اب ارتراون مس دکتور مگوس کن اربا حسابات کمزلو كابي جكل صلكم فتو تمعلت جن جنا أوسن كونز الله Thank you دكتور منقساب Welcome Okay 88.1 CKD Voice of Eritrea Your host is Naz and our guest is دكتور Nega Wilderfeil and he was a doctor he was a medic in France during 79-80-81 in a horrible situation in Eritrea. It's just his account and his idea or his accounting about what he have saw and what he had accomplished and how he left Eritrea and also the account of the war, how severe damages and waste of lives that he have saw by himself in both sides. At this time, Dr. Nega, he is in North America, in the Bay Area. So if anybody had a question, please call us at 88.1 FM, CKD West of Asia, to chat with Dr. Nega. Dr. Nega is fluently in English, younger generation. If you want to chat with him, call, and your question will be addressed in English. Thank you. Dr. Nega, haji segirka ya hula, wala wukyana segirka ni... اگر امریکا بچه که ارلا حرم سای دکتر نگا دکتر نگا ارلا حرم سوری اسعال مثل از نگرم میت گیره آتانی حیسا میکا اللو خلو اگر دیم حدرائی کمس گناو فتو نتی زهاب و نواز های گبان نکوا سمیت که بری خوکات گورو خلو بحرية سلام تلزخون EU يليز قمت so I don't see it that way يا أخون بس admiration قم يمسجد دكتور منجستا أبوين نتزحابو ريتو يا نمسجد لأي فلية تحاسع سبع فلية ريتو يو زلن حاو قم نارك ساين عن قطة so كدمي سلاسان شو عتر عمس Auckland Bay Area Mr. So tell us a little bit about Auckland of course بتنات کا تمرتی و تمرت قتل کا سرع راهب کا نبره حتى محايش كم دلها استفلتيو so ادمیو
قتل دحن كرميو انت قاعد يمك خمينيرو ابتقال سبخه ميتحوش كيو مسنكالو سرعه ودبات تقال سنيركا بزعبه زخل وقت حبرنا انت خيلك هو شو سو 30 شو كان عملت ما كم بزح عندي anyway مثلنا كمان سدتني ارتراوي امريكا نقول يحدثوا تحديث نايم سراح بفيلد سريها تدلي كفيلد خاوسا يخبرك ايو وانا تحت الليفل كوينو وزن نيو فيلد خاوسر تدلي قولوا هنا عينا يقولون على حاجه زي بيتي خان ابراهيم نباين قدنيو حضرتك يلن اتهم تمينا زنبرو بس حقزنا اي كالون المتاصو من بين يو كمرتي جو كون ما يكون ماشي يوم نتمرتي لو ماشي يوم سيرام ازوالون كي كمحرو كوفين اون كتاي زنبرو زنبرو يوم كالنا اون زنبرو زنبرو يوم زلزل بس حقزنا حضرتك اخذونا سو لاي نبرو سو بعلنا كننا رينا قدم كوي we need to find out who am I, what do we do? I mean, عندي ناتين أزلنا عبز عدي شيء عن السرجن والكسرة انتهى مالكي وعم لا يورير أشخاصي and I define them with work they are in Aero people were not really helpful and down the key come refugee queen come ninja before I in a form and I his balgam bar with gufti I just come in ninja the sentinel man come call come tea كم من تايم قبلك كما اليوم كندي كعقوبنا فتروا مر يورنا وكم ابتقالتهم كواسقنا عند فتروا كمان عايشتهم بقى انتاروا مع عينيهم ريومنا ولاوين في تناي بوليتيكا سرح زي نظروا تي ريفوجيسي انتاي كو كثرنا زقل يخون what does that mean to us كم زحجي رم صغر من الترانيان تحسهم كيدهم عدد إليهم بس هم هوملس كوينهم illegal عب ترجيع دوك صغلور كبرت حسنا وكي عمنا في إرتاوي pride أتنكي فومنا إلكا بهم عيني زرقهم زلو بفلاي دقفتي كندي انت عم تشوفهم وايحوابنا وايدتنا انتاي كرهنا انتاي رغندهم زبلو ناي زبنا بلنس ديكتاتر ناي كبور امبسا ساحل كاما وكاعي كتلاعي نروخ خفقو غيهم إلهم بخال عينيهم زريهو عدون قدا زي كبير انتايم صوم يواردونا زبلونا الكامر اي زحزنا الرأي ايو جنكم ولو يتيب يا ونا من تحدي جزي ابتنا ولو درتي they had the same feeling اكساب يتيب يا ونا صوم خطال وكندي ما ترغيب الهزب عالم تجنا يسو ناي عالم باند بلين دولار اندال تقالهم اختايفن دي زواسو حما عالسنهم تاين صوم كحابل بلين ديرهم حجوين سناي نهنا ريسوشي منتع بهم عينات ريومو فلك على الجبهان شعبيا تدينا كاب كاسي هدينا نمت مهلانا تبوتا بالنا تاين ورون كاوتا نكالت نيرنا so anyway دخون نايس راح درجة هتجمر عبد الحجي نتهم بحجوين زمان تزولو كساك خونو ميلي يعني I'm gonna be up front clear clean كوينة تموكرو كاب تموكرو ناخد مهارو حج حما أزولو انت دعم نسيبو مورال قونام نخال زي كوينة خجردتي so I started working as a CNA CNA مالك استحاد درجة ناي حكمنا حمومات ياو ناي مقلعي بزحاد درجة نهاد عمد كم في ان يخوي نسير هيك ابو ستار كوتس مثل زي دول اخي اخي مهاروي بحريات ناي عبدي كالتشر وين مهار كالتشر So as a medical clerk, at the same time, the nursing board exam, Musab, my health officer, tonight, Mr. Dorizarion,
جت قالي وين سلاز نبرنا نرسين بورد إكزامس هنا ريجستر نرس كوينا عند صراحة أنا ترى أنا يكون كون ذا سيم تين أبراهام لقاش أبراهام كيدانة كم قبلنا تم خيرنا في صانع فين عوشنا بحكمنا عن صار كم نرس كوينا ناي كاونتي هوسبيتال كشرح بحرمتنا أنا أبراهام إنفستيجيت جيرنا زرحبنا تزقرب أن هذا أفسر زقرب ناي صراحة مرب السي فيزيشن اسوشيت زلو اور نيرس توين كان نيرس براكتيشنر زلو كوينس لزلو هم نايو عب ستانفورد كمتنز قبل مديبنا انا بزنا برن ناي فاميلي خستات اساسا هذا عمد دونجي دهري ابراهام سيدان هذا عمد دونجي خاطو مديبنا هذا عمد تقديمني تمري اوتيو عب تي زستيم هوسبيتال أفيرما هوسبيتال تبهال كم نرس ايد كوينان حاجة عمت قلقل كوهم زالو خوهم حنومات كم جناي سكيل نرسين فاسيليتيو مانت patient with vegetative state نعسر عمت نسارس عمت أغنرهم زي فلتو الليلو بوتاي so anyway أغو كم نرس practitioner نحاجة عمت تمديبا the same حنومات زال يوم زنظركو as in CNA تعلي مخالي it was satisfactory this is بالكستعيني طبعا عبارات كاويني قرموم حتى ترقزي خمين قرقام جلتا بسيحة اتي background الناس لذي فلتو بعالت بيتك خما انت مرثي دينيرو اصرح نيرات نايين بعالت بيتك وين انت اقزامو سيدا ريجستر نيرس كالتينا نرسيس كوينا اتايلان نصرح نينا نستوين كدم LVN زولولون حد عمل سخون قلب خم صريحة مثلاً تتنزيل أقاجي أنا سيرا ما LVN مانت License and Practical Nursing مانتي LPN حد درجة RN أبزو بسحكا سراح جميلكم هارنا يرجستر النرس إقزام وشيدا بورد إقزام بورد النرس رجستر النرس كوينات صريحة مرام قرم هجي مثل مسبر كابتن زنبرا ناي بوليتيكا من قصة أصار مشور نيران خونا انتي ناي ناسا خونا انتي ناجباتا قادلت خونا أبروش كرمهم لش مسمى صاهم أوكي سو سبوع الله دحار منتي عاتينا لرقا خلنا بفليتهم ناي جبا زنبرنا هو ناي ناسي زنبرو